بلوچستان ءِ دمگ درشک ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ 17 خوارج ہلاک کنگ بوتگ۔ بنشون ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن ملا نذیر گروپ ءِ دمگ ءَ موجودگی ءِ ہال ءِ سرا کنگ بوتگ۔ ایشی ءِ تہا پاک آرمی اسپیشل سروس گروپ ءُ سی ٹی ڈی ءَ بار زرتگ۔ بازیں روچانی چیریں ہال ءَ پد درشک ءَ خوارج ءِ جم بوئگ ءِ ہال رستگ۔ ایشی ءَ پد بازیں دمگانی قانون نافذ کنوکیں ادارہانی خوارج ءِ بنجل نشانگ جوڑ کتگ۔ بنشون ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہانی اہلکاراں درشک ءَ آپریشن گوستگیں دو روچ ءَ چہ برجاہ انت۔ اے نیام ءَ تنیگت ءَ 17 خوارجی ہلاک ءُ 10 ءَ چہ گیش ٹپی بوتگ۔ ایشی ءَ پد ناشرکاری ءِ ہلاف کامیاب آپریشن ءَ چہ واتر بوگ ءِ سرا دمگ ءِ مردمانی نیمگ ءَ چہ سیکورٹی اہلکار ءِ خیر مقدم کتگ، جشن ہم کتگ۔ بلوچستان ءِ دمگ درشک ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ 17 خوارج ہلاک کنگ بوتگ۔ بنشون ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن ملا نذیر گروپ ءِ دمگ ءَ موجودگی ءِ ہال ءِ سرا کنگ بوتگ۔ ایشی ءِ تہا پاک آرمی اسپیشل سروس گروپ ءُ سی ٹی ڈی ءَ بار زرتگ۔ بازیں روچانی چیریں ہال ءَ پد درشک ءَ خوارج ءِ جم بوئگ ءِ ہال رستگ۔ ایشی ءَ پد بازیں دمگانی قانون نافذ کنوکیں ادارہانی خوارج ءِ بنجل نشانگ جوڑ کتگ۔ بنشون ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہانی اہلکاراں درشک ءَ آپریشن گوستگیں دو روچ ءَ چہ برجاہ انت۔ اے نیام ءَ تنیگت ءَ 17 خوارجی ہلاک ءُ 10 ءَ چہ گیش ٹپی بوتگ۔ ایشی ءَ پد ناشرکاری ءِ ہلاف کامیاب آپریشن ءَ چہ واتر بوگ ءِ سرا دمگ ءِ مردمانی نیمگ ءَ چہ سیکورٹی اہلکار ءِ خیر مقدم کتگ، جشن ہم کتگ۔